آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين بسم الله الرحمن الرحيم قل إن ربي يبسط الرزق لمن يشاء ويقدر ولكن أكثر الناس لا يعلمون. درود شريف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سورة الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آية الكرسي. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس
الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أسلمت نفسي إليك ووجهت وجهي إليك وفوضت أمري إليك وألجأت ظهري إليك رغبة ورهبة إليك. اے اللہ، میں نے اپنی جان تیرے سپرد کر دی، اپنا چہرہ تیری طرف متوجہ کر دیا، اپنا معاملہ تیرے حوالے کر دیا اور اپنی پشت تیری طرف لگا دی، تیری رحمت کی امید اور تیرے عذاب کے خوف کے ساتھ. اللہم قنی عذابک یوم تبعث عبادک. اے اللہ، جس دن تو اپنے بندوں کو اٹھائے گا مجھے اپنے عذاب سے محفوظ فرمانا. اللہم اغفر لی ذنبی واخسأ شیطانی وفک رہانی واجعل لی فی ندی الاعلی. اے اللہ، میرے گناہ بخش دے، شیطان کو مجھ سے دور کر دے، میرے بوجھ کو اتار دے اور مجھے بلند مرتبہ والے لوگوں میں شامل فرما. اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق. میں اللہ کے کامل کلمات کے ذریعے اس کی پیدا کی ہوئی ہر چیز کے شر سے پناہ مانگتا ہوں. اللہم رب السماوات السبع ورب الارض ورب العرش العظیم ربنا ورب کل شیء. اے اللہ، ساتوں آسمانوں کے رب، زمین کے رب اور عرش عظیم کے رب، ہمارے رب اور ہر چیز کے رب. اللہم رب السماوات ورب الارض ورب العرش العظیم اقض عنا الدین واغننا من الفقر. اے اللہ، آسمانوں، زمین اور عرش عظیم کے رب، ہمارا قرض ادا فرما اور ہمیں محتاجی سے بے نیاز فرما. اللہم انی اعوذ بوجہک الکریم وکلماتک التامۃ من شر ما انت آخذ بناصیتی. اے اللہ، میں تیرے معزز چہرے اور تیرے کامل کلمات کے ذریعے ہر اس چیز کی شر سے پناہ مانگتا ہوں جس کی پیشانی تیرے قبضہ قدرت میں ہے. سونے سے پہلے سورۃ الکافرون پڑھنا بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم سے منقول ہے.
قل یا ایہا الکافرون لا اعبد ما تعبدون، یہ پوری صورت اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے سونے سے پہلے سورۃ الکافرون کی ترغیب دی کیونکہ یہ شرک سے برات کا اظہار ہے۔ آخری اور نمبر 10 دعا، سونے سے پہلے 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ اور 34 مرتبہ اللہ اکبر پڑھنا مسنون معمول ہے۔ اللہ پاک ہے، تمام تعریفیں اللہ کے لیے ہیں اور اللہ سب سے بڑا ہے۔ امید ہے آج کی ویڈیو آپ کو پسند آئی ہوگی۔ اگر پسند آئے تو خود بھی اس پہ عمل کیجیے گا اور اوروں کے ساتھ بھی اس کو ضرور شیئر کیجیے گا تاکہ زیادہ سے زیادہ لوگوں کا فائدہ ہو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔